آلُل حدیثن نشن چھنا گناہ کبیر اس پر کفرک فتوہ لگان کیے مگر یہ چھو واریہ لوگ یم گناہ اس پر یکدم گناہ گار اسی ونا کفر یہ چھ خوارجن اس خاصل کہنس خوارجن اس خاصل کہ تم چھ گناہ کبیر اس پر بیس کفرک فتوہ دیوان یم ساتھ تم کفرک فتوہ دیوان تابق مطلب چھ تم چھ یہ تی ونا امیس خلاف چھ جنگ گرون جائز شرکس ناقابل معافی مگر شرکس بون یم تہ گناہ یمس کرس خواہش تمس کر معاف گو گناہ کبیرہ ہیکہ اللہ تعالیٰ معاف کرت یا تی کرک شفاعت نصیب یا تی کرک پنن رحم یا تی کرک جہنمس داخل کرنے بغیر سود جنتس اور اگر خوش کرس کیسس کالس تھاک جہنمس اور تم پد پن گن سزا برداشت کرت المہم اس گناہ کبیرہ کرن وول یہ کافر یہ واجب القتل کی یہ ہمیشہ جہنمس مز روزن وول ونکس اس دنیا مز بوڑ فتنہ تو فساد اور یم سے مسلمان انتشار شکار گئی یم سے مسلمان فتنن مز پی سہ گو تہذ دین فہمی مز کوتاہی اور شرک بغیر گنہن ست شرک معاملہ کر اور تمن گنہن پہ اکس پہ حکم کفر لگا ریاضس مز گو اوتر کنسرٹ سہ ناچن گو نا بوزو تھی اگر اس یسو ونکس شرعی حکم زان اس کیا امہ خطر کرن یہ کیا اس یہ محرمات پیش پہ پیش کرن اور ام پتہ فیصلہ کرن یہ گڈنچ کیٹاگری ہند یہ دمہ کیٹاگری ہند کن یہ تریم کیٹاگری بہ پرس تہ یہ کت مجھے داخل ترمس آن کرن والے پہ کفرک فتوہ دین جائز کن اور یہ جنگ ونکس چلان میڈیا مز اور سگ دان دان کی لکٹ لکٹ گوگل مولی تہ بنے اور گوگل مفتی تہ بنے تمو لگ شرعی اصطلاحات سمجھن بغیر بجہ بجہ کت کر نتیجن تروک امت اور اتت ون کس اس مز کیا نہ شاہ صب نہ بھائی نہ بیاک صب ات کنسٹس اس گو اتھ ات رسن یہ پسند مگر امیک مطلب ونو یہ سا کور یہ کفر یہ معصیت یہ نافرمانی یہ گناہ کبیرہ اس منگو اللہ تعالیٰ عرض حرمین شریفین مز تت مت گھر کہیں گناہ یہ پہ کر منگو اللہ تعالیٰ تت کن حکمرانن تہ توفیق تم کر کتاب و سنت نافذ اور ان منقرات پہ لاگن روک یہ ٹھیک مگر عام طور یم سات گناہ یہ ترین کیٹاگری شرکیات بدعات تو معصیت ترین متعلق دون متعلق تو رو تھی واضح فکر یہ پنہ سوسائٹی من نظر تر بہ پہ اخت اگر اس پہ سری نگر تان گھو وت وچھون اخ نفر شراب چوان اخ وچھون بےحید بدگری کران بیاکھ وچھون کنہ برونٹھ کن سجدہ کران ژورم وچھون آفتابس سجدہ کران سانس دلس کمہ سی گھر زیادہ تکلیف پوزی ونجو اس کمہ سی گھن زیادہ تکلیف اچھے مارکیٹ نیران وچان اخ لڑکی بے پرد امہ سات سون رد عمل یم سات بیاکھ وچان شراب چوان بیاکھ نوان گھرس سجدہ کران یمو مز کس ساروی کھت خطرناک یہ بن اصل کت دپن بہائی ساروی کھت خطرناک تھی کیا ون گھرس سجدہ تک شرک یہ گڈنچ کیٹاگری اگر کھانا کور کر پردہ یہ پی تریم کیٹاگری کس پہ معصیتس
بدعات امہ خود خطرناک اور بدعاتن پہ چھ اسہ اشین بس حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کر یہ حقیقت اسہ سمجھا پنس فرماوس مز دخص اخن پوز اخ ون پوز مگر درج ہاؤن کٹھچ کٹھچ درج حس گوس بہ مٹن مٹن حسن یہ گوت یہ پوز مگر ون کٹھچ درج بہ گوس کت مٹن بیاکھ ون رب سز درج بہ نس گوس مٹن اس کس گھر ٹوٹ آن مگر سہ آمد سہ آمد اس ون رب سز درج بہ گوس مٹن سہ مٹن آمت کہین اس کس گھس کس گھس ٹوٹ اس رب سند قسم اگر افزس پہ دہ سہ افضل تمس پزی سند کھوت اس غیر اللہ سند قسم احلف بغیر اللہ صادقا احب الی من احلف به کاذبا اصطلاحات سمجھا کہ تھی کر تمس لکٹ بوڑ گنا کیا گو افزرس سیو لانت اللہ کاذبی چلا ون قرآن تھی ووت مگر اس ما بنو یہ افزس پہ قافر افزس پہ بنو قافر کی مگر اگر یہ پوز ون اگر یہ اللہ تعالیٰ سن قسم کر اور پتہ ون اپز اپز سہ فاسق مگر اگر غیر اللہ سن درج ہاون اگر غیر اللہ سن درج ہاون پتہ ون پوز تہ سہ کیا مشرق سہ مشرق مگر اس کیا سلوک یہ سی کر تمہ آئے ون سی پن بہیو پن یہ سنجیدگی یا ہم چیز کر سی پوز ون مگر غیر اللہ سن دپان نہ یہ بہت اکہ دہ مفتی اعظم سی گھر اتیا نفر ام لج مے ست کر دپن چونی مرن حس گو ات مے ون چونی مرن مگر اتی پیو اس یاد دپن ہائے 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 ٹھیک حس کور میون مرن مل سن درج ماج ہن درج یم قسم کتے آئے یم قسم یمو چیزو سی قرآن درج ہکا ہو تاز قرآن اللہ تعالیٰ سن کلام آ اگر تک قرآن کلام اللہ درج ہو سی جائز مگر اگر تہ مراد آ قرآن تختی امیک یہ ورق تو سہ جائز نہ نبی سن درج سا اللہ تعالیٰ بغیر پیغمبر ملک آسمان ولی بزرگ ٹوٹ ممی اس کوتاہ تم سٹ ٹوٹ تم سند قسم